تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری توحید سنت یہ مشن پا توحید بندی روان بس حق بیانوی پا حق دیتی لمالو جان د شیخ محمد طاهر نقش قدم بندی روان بس دا پهر میدان کوي درسونه د قرآن نور ټول هسي گندونه دا حقیقی دیوبندی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری مضبوط عقیدی د شرک بدعاتنا صفادی د ټولو برواسی پلا الہ الا اللہ دی اسقاطنا و رواجنا بن کړي په هر خوا دی نن زکا بدتیان مولیان په هر زکی خپا دی مشرک او منافق د خپل تنظیم خارجوي قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری د خدای رضا د پاره تل کوي د دین دعوت نه اخلی په قرآن د چا نه هیڅ قسمه اجرت غرض او مقصد د تنظیم د اشاعت ناپیز دش دنیا کی د الله پاک وحدانیت د دیو هر یو کار کن ځان په توحید قربانوي قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری مرکز زمون د ټول د پنځ پیر دارالقرآن خور شوه انقلاب د دې مرکز نه په جهان تعداد دې خود د طاهر شیخ القرآن تر سوچ مونږ ژوند یو مونږ بیتل ساتو ودان قرآن حدیث دعوت بتر قیامت پوکی وی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہب یو حنفی
قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد لمور کڑے پکلا ڈلو عظمتو قرآن و پو حدیثو کی لردر مہارتو امیر زمون دا ټولو دیکھو پئی عزتو دسڑنا ور سرا بلارو ډیر جد محبتو امین اللہ توحید یار طلب پا اشعارو کستائی قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری تنظیم و اشاعت دے پا مذہبیو حنفی قائد زمون لیڈر دے گران شیخ دانظم پا آواز دے د قاری امین اللہ توحیدیار او کلام هم دے د قاری امین اللہ توحیدیار فرمائش کڑی دے سپیشل فرمائش کڑی دے محمد شعیب توحیدی زمون لیڈر دے گران شیخ طیب طاہری قائد زمون لیڈر دے گران شیخ طیب طاہری